ملیزاں ہوشیار، چھوٹا ڈان آندا پئے، جیڑھا مہینہ مہینہ دھندا کائنی۔ کھڑے تھی ونڄو۔ چوکھا کھڑے تھیوں، کھٹڑے تے چڑھ کھڑوں۔ تے او پتہ تاں اوکوں خون دی کمی ہے، بندہ مارݨ تے دیر نہیں کریندا۔ شکل نا چیچی دی، چیچی انگل انگل۔ بندر آ پترا، شادی تے آیا ویٹھی تے لتا گوٹ۔ تیرے پیو دی زمین دا کیا بݨیا؟ ابا ویسی اݙے، رات کوں نشے دیاں گولیاں ݙے ݙے کھیر اچ، میں سارے کاغذات چا آوساں۔ اے کم نہ تھیا۔ اے کم نہ کرے تے مار۔ لکاؤ، لکاؤ، مت چل ونڄے۔ ہیلو۔ السلام علیکم سائیں۔ ہیلو۔ ہاں سائیں، 1.5 لکھ دی زمین خالی تھی ڳئی، آ ونڄو۔ توبہ، توبہ۔ ہاں۔ سائیں، سم تاں تہاݙی کل کتا کھا ڳئے۔ میں ڈان ہاں، بغیر سم دے فون کر سڳدا؟ فون بݨاوݨ تے کر سکوں۔ ہاں سائیں، چھوٹو صاحب، تساں کر سڳدو بغیر سم تے فون۔ جیڑھی چیز دے میں تیکوں پیسے ݙیندا، توں او کم کیتا کر۔ توں جو اتھاں پیا رہندیں 24 گھنٹے روٹی تاڑی تے، تیکوں بکھ ہے؟ میݙے تے زمین تے جا قبضہ کراں۔ کاغذات ݙیندیں، پیو تیرا ݙیندے یا نہیں ݙیندا؟ جا میں قبضہ کراں۔ روٹی بھاویں ݙے نہ ݙے، دھاں گھدا کر ݙے۔ 50,000 تک میں ݙیساں۔ اچھا، ویندا پیاں۔ کاغذات ݙے ونڄ، 50,000 میں ݙیساں، نہ چلے۔ میں کوئی بند کر، انشاءاللہ تیکوں کاغذات مل ویسن۔ میں ویندا پیاں۔ اوئے، تماخوں سٹی ادی مرچاں۔ مرچاں۔ اے مرچاں تیں پیوݨے یا نہیں پیوݨے؟ میں پیندا رہندا۔ میں نہیں پیندا، میری طبیعت خراب تھی ڳئی۔ ملا ونڄ۔ میݙا پتر ٻہوں دلہ نکتے، رکھیا نام شریف ہم تے نکتا دلہ ہے۔ مجھے سدھے تھیوو، میرے کوں ݙر لڳا ہوئے، میرے پترو زمین ویچ نہ آوے، کسی کرے سودا نہ بݨاوے، نشئی نکلے، بے غیرت نکلے۔ تو کم کرو، جلدی کرو، تھک ڳیا یہاں ساری رات۔ سوچے نا انہاں دے بارے پتہ نہیں کیا بݨسی کیا۔ میں مر ڳیا، میں رل وینے، پچھوں نہیں بچݨا انہاں دا، ککھ نہیں بچݨا، میرے کوں یقین ہے۔ میں کیا سنبھلیسو تساں؟ ہوں کوں سمجھاؤ، ہوں کوں چھوٹے ڈان دے ہتھ چڑھیا ودے کہ مرویسی، میرے کوں ݙیکھی، گولی سینے تے مرویسی۔ اچھا، اے سدھا کروا گھن، میں تھک ڳیا ہاں۔ اوئے توں اُپر ٹک گھن، اوئے نہ ڳیا توں ٹک گھن۔ میں تھک ڳیا ہاں، سوچ سوچ تے سوچ تے۔ او ابو۔ اوئے آ ڳئی توں، آ ڳئی بے غیرتا۔ پیسے ݙے، سگریٹ مکی پئی ہے۔ پیسے ݙے، میں فوج اپلائی کرݨا ہے۔ واللہ دا نام میں کیوں برباد کری تئی؟ 4 آنے مہینہ تیرے رکھی ودا میں کہ پڑھ لے کوئی، توں اندھی نشہ مشہ کری لے۔ بھائی کوں نہ ݙیویں، دلہ ہے خبیث ہے، نکل ونڄ۔ چل بھڄ۔ پھن چھٹے تھئی۔ جتنا تہاݙا حصہ اتنا میݙا ہے۔ پر میرے جیندے جی تساں نہ لڑو، وا مہربانی کرو، توں ہوں نامراد دلے نال ونڄ منی چھوٹے ڈان نال، توں اے جڑے میرے کوں فائر کروے۔ میں کوں سدھائی کھڑی، میرے کوں کٹواوݨ۔ سے توں گندا کم کیوں کرینی؟ اچھا، شام کوں میں تیری پلی۔ او ونڄ، ونڄ، جیڑھا کجھ کرے ونڄ۔ کھڑو، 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 میرے پترو کھڑو، ونڄݨ ݙے بے غیرت کوں، ونڄݨ ݙے۔ اڄ ابے دی میں پلی کٹویندا چھوٹے ڈان کنوں۔ او جیڑھے نال پشتے گھدے تے ہناں دی وئی۔ اے عمران خان نال میری دعوت ہے کل۔ بھیا ہائیں چھوٹا ڈان آ، ساکوں تاں گھدی ونڄے، ایویں پنی پئیں کلیاں۔ پار نے ماچھ کھرے تے اݙے ہی ڄلدے پیوں۔ کٹھے۔ اوئے! کیا تھی ڳئے؟ منیس کانسی منیا؟ کانسی منیا؟ پترا جیڑھا ایݙے ڳالھی پئی شام کوں ابے دے سینے ٹھوکݨے۔ کاٹھ ڄلوں۔ پیو دے چچرے چچرے کاٹھ ݙیوݨ میں۔ اوئے میکوں پیسے نال ہے، میکوں پیو دی کہانی۔ لالچے۔ تیار کر پیسے۔ پیسے تیار تھئے۔ گاݙی میݙی آ ڳئی ہے۔ ایہا تیݙی گاݙی ہے، 70 سال دا میکوں آکھݨ پئی چٻل دا پتر آ۔ اے تاں میݙے ݙاݙے دی نشانی، مکھی نہیں بھاندی، توں ٻیٹھا ودیں۔ جلدی آ۔ ابا، توں ساݙے کیتے سارا ݙینہہ کمیندیں۔ میݙا پتر، میں تہاݙے راہ تے کمیناں، او با بے غیرت نکتے شریف آ۔ ناں شریف ہے، نکتا دلہ ہے۔ کیا کراں، ہک ݙینہہ میکوں مریسی، اڄ جیڑھا ڳئے نا، کجھ نہ کجھ گھن تے آسی، میکوں پتہ ہے۔ چھوٹا ڈون ہݨے ہتھ تے چڑھ وینے، اوہو دا تریا مریا ݙتی کھڑے، میݙا پتر۔ اوئے۔ پترا، اتے کیوں کھڑی پئی؟ ہیندے سینے مار، سینے، سینے۔ آخری دا درود شریف پڑھ ڳئے۔ او چٻلا کلمہ۔ ہاں، میکوں پتہ ہے، کلمہ آسن۔ توں ساݙے ابے کوں ہتھ تاں لا۔ اوئے، میݙا پتر دی کر، کر۔ توں بندہ بݨوائیں، توں اے جیڑھا اے بے غیرت۔ چلا اوئے، چلا۔ چل اوئے۔ جلدی کر، میکوں پیسے ݙے، اینکوں چلا مار۔ میں تے میرے پوتے کوں چیر پاڑ ݙیساں، تیݙی موت انجام ہوسی۔ توں میری زمین دے پچھوں نہ لڳ۔ تیری جرات کائنی مارݨ توں میکوں۔ او بیمار۔ برباد کیتا تے میں گولی۔ تیکوں جو آکھیا ہم زمین ݙے۔ اے توں کہیں ہم جہنمی ہے، جہنمی۔ اے بھائی چاچا چھڈو۔ چاچا چھڈو۔ چاچا چھڈو۔ چاچا، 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 چاچا۔ کیا تھی ڳئے بھتریجا؟ کیا تھی ڳئے؟ کیوں رونا ودیں؟ ابے کوں ڈاکو گولی ماری۔ میکوں پتہ ہے ݙینہہ آوسی، میں سانگوں تیار ہاں۔ پتر چل، اڄ کہیں دی خیر۔ کیا تھی ڳئے تیکوں؟ بے غیرتو، آ تیرے لاشاں وچھسن لاشاں۔ اوئے، او بے غیرتا، توں مظلوم تے سر تے۔ اوئے، اوئے چھوٹوا، اوئے تیری خیر کائنی، اوئے۔ قدم رکھی۔ ہݨ آپاں انہاں کولوں بدلہ گھنݨے، اساں ہائی کورٹ تے ونڄݨے، اساں انہاں پرچہ کرویسوں، توں اپݨے پتراں نال تعلق کینسل کر ݙے۔ میں آکھیا ہݨ انہاں کولوں اساں بدلہ گھنݨے۔ چلو بھئی ہسپتال، میں ایمبولینس کوں فون کراں، جلدی کوں چوے۔ السلام علیکم دوستو، سب ݙیہدے پیو، ساری ٹیم تیار تھی ڳئے تے اساں ہݨ ڈرامہ بݨا چکیوں تے ٻہوں جلد آندا پئے تے سارے چینل کوں سبسکرائب کریسو۔ اساں ٻہوں محنت کریندے پیوں، اساں نویں نویں ایکٹر آندے پیوں تے ݙیہدے پیو بڑی دوروں آئے ٻیٹھے، پار جو ڈرامہ بݨاوݨ آئے۔ تہاݙے واسطے تاکہ اساں نال ڈرامہ بݨایا سی۔ تساں سارے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تہاݙی مہربانی ہوسی، سارے چینل کوں کیا کریسو؟ سبسکرائب۔